چناوی مجلس تو ساڑیے نما آر جے منظور کیا زی ننا نما عرستنا توا اشت اشت بنينغوري شلتن اف ام اشتادو اشتي درامي مجلس تو ساريه نمار جي منظور کیا زي بلبلات علی کوئے پھر کاک چا پاٹو ہر گلاب لڈنگی ما خساو میرٹو چلتنی بنو کاتی میرنا سلاماتو میرنا کلب تھیرے نما تینا چلتن فیم اشت اشت گراوی مجلس تو ساریے نمار جے منظور کیا زی کتنا بسونو تن زبا شارتی اللہ والسکن ملانے کنلا دینا بارتی بننگو رئی چلتن اف ایم اشتادو اشتے گراوی مجلس تو ساڑیے نمار جے منظور کیا زی کنا بغتی کنا پڑکا کنا دلدار دھولو کے کنا بغتی کنا پڑکا کنا دلدار دھولو کے الرحمن الرحیم بنا اللہ پاک نا انے نا گچھے نا بابرکتا پنان ارا کے کل جہان تے ودی کرنے امو کے ار ساحت ار وقت ننا مدد تو کمک کی کننگ اٹی زندنار پیڑا ننونا موتا جنک درود پاکنگا پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا بجا ارا کے کل جہان آتی کن رحمت للعالمین جوڑ کننگا رئی کننگا انینا شرف منداک دادی چلتن ایف ایم اشتادو اشت براوینا مجلس تون ساڑیے نما ارجے منظور کیا زی تونا کوپا غاتیا سوار ننا توار نمیس کا سرمننگ اٹھیے
راړ یا راړې کې مې روانه اک ننه ایډ ننه لومغه اک ننه دوست اک ننه تواری بنینګ ټیو امو کل مې روانه ته آر جی منظور کی ازینا نیمغان السلام علیکم انت لوالی نما اومې تندا کې کل دراخه جوړ مروري الله پاک نومې کل دراخه جوړ کې خوشی او ګلوبالی ته جنبراک نما دارې رغان نما بجا تالان مرې رک مدام خوش و خوشحال مریری آنے نے میروانا دوستا کہ دا مجلس نما خدمت تھی پیش مننگ اٹھی چلتن ایف ایم اشتاد و اشتان پیش داری خواجہ آر جے خالد بلوچنا ننتن ننا کمکارا کو خواجہ حسن خان اور خواجہ عمران دورانی افتا لک منتوار لک لک تورواک کنیا مالو حارجی جمروز خان تینانے ننگا گچیننگا زیبدارنگا مجلس تن نمتن ساڑی یسکے یقیناً اونا مجلس نا چھسا تلو رے او اندون انین مروانا دوستاک مجلس نا لڑو بند ار وقت امبار کہ امو کلے مروانا کہ انو نا دے او پوسکنو زندہ سٹ گام تخنگ اٹیو افتا برامن ننگ اٹیو افتے ننا نیمغان یعنی چلتن ایف ایم اشتا دوشت ننا نیمغان باز باز مبارک مری اللہ کی کو تبرو کا زند افت کن خوشی و گلو بالی نا زند اس مری اور افتا سانگ مسونے یا کسن اوراٹے اولاد اس اللہ پاک ودی سنے چوچوس ودی مسونے تو ودی ہم باز باز مبارک مری اللہ پاک انتس کیا تھے خیر انا تھی او اولاد اس مری نیکو سالی مری اندا دعائیں ان کی نہ کہ تن لمہ باونا فرمان بردار مری ا کنا میرے وانا دوستا کہ دا کا بیت سر اس کے بندہ اگ دا سننا شارٹ بسنو اوفتن بخیرٹ پانا اور راکنگ گٹیو اوفتن دا پانا کہ یقینا نم دا کا ننگ گٹیو ری تن ننا مہمان نوازی او میرنا کلاوی دیری کرے امیڑی سرکیری ارا ارا جا کنم کاری اراک ڈرائیور اک ننے بنگ گٹیو اوفتن دا پان کے احتیاط تھ نمازند بیر نماف اور تون کرے ایلو بندہ کم تفو کو تو نما زندہ تن کلنا تعلق داری یری داڑم بیدس را کے سرسو مسنو زندہ نا را پیڑا او کلے باز باز مبارک مری دا سور گڑاس مبارک بادی کیا رافتے کی نمیز کان سر کرے نک یقینا ننا دا مجلس نا کرے لڑو بندہ مندا دی کنن برین میرو محبت تین میرا تی تالان کی نک او انہوں نا مجلس تن مری کک اسی سوجس مری کک جیاو او اسی سرال ستین او اونا بجا کرے نما انہوں نا ایتو گپاک مرسا کارا او واللہ نا میسیج و کلاوات ورکین اینو نا مجلس ہم دا وقتا نلیستن پنچ بجے اسکان مروی انتا ہے کہ مونی نمی خبر ہے کہ ساڑی آلت تاک بجلی نا ایچ افتا باور افک اندا خاطران پنچ بجے اسکان اینو نا مجلس سے درونک تو مہربان دوستا کہ اینو نا سوج بلہ سے سو بتن کاٹم تی تفو کے اراتی ٹھ پیری خلک دا بلہ نا پابو کہ دا امر و بلہ سی کہ سو بتن اراتی ٹھ امو کاٹم تی تفو کے اراتی ٹھ پیری خلک او تو دا بلہ سنجرون جٹ پٹھو کہ دا بلہ نا پینے پابو ننے کہ دا بلہ دے رسے اور انتکن صوبتن کل اوراتی ٹی زیادہ تر صوبتن پیری خلیکک اور واللہ نا کنخل دا دی مکملی پک پیری نا بس اندا صوبنا وقتی تھی داڑم بے دس دا سوچنا کرے ورندی نمے تو یہ میسیج نہ وڑو ڈول ٹی میسیج نہ وڑو ڈول دا دی کہ تینا موبائل نا میسیج لکھو کا جاگ غیناری اوڑی کرے سی اے نشتش لکھبو اسپیس سیتے بو تینا پینے تینا کلاوے لکھبو ریکھبو چار چار ہفتہ سیٹا یعنی چلو چار ہفتہ دو یکا یپا تھی مس دم پا ننے اثر مرک او دا کبھی دس نانا ٹیل فون نمبر 247082 یعنی 08124708282 دامو نمبر ایک لائف کالم نانا لے لیں میرے وانا کہ زمانہ سے سکے کہ ننا راہ جٹی مخلوق نا نامٹ سخاوت سکے میرو محبت سکے ایلومی سکے اسے ہمسایا ایلو ہمسایا نا پاٹ ٹلنگا کے اونا دکھ کو درد و ویلا تٹھی بش مسکے تو سکے آؤ اسے لوڑ کن کرے اس تو شا کے اشر آک مسور ہے اشر نا اینو نا نا ٹاپک کی دا اشر کرے پارے اواری اس سکے کہ لے و لچخ اس مرو سو سک ایلوم تی بٹنگا کے کل خلقناک مچ مسورا مو لے و لچخ ات کرے رہے آئے وقت آ کرے دونوں اثراتی کے لوا سے گیس لوا کے گڑا لوا کے گڑا پا
پاٹ اتن کی مشتی اینار یا میدان تی اینار تو علم تی مچ کرے کہ اشر کرے کہ پاٹ خلیفہ کی ایسا کہتے ہیں کہ داڑم بھی دسونا لا بنا وقت مسک ہے یا پین اندنو کاری مس مسک تو کل مچ مسور ہے امو لابم کرے رہے او غلغات بشم تی سورے اور مچم کرے رہتا اگر پیماز فصل است مرس پیماز است تو اندا علم کنارہ اور تو پیمازم بنا رہا اشر مسک ہے اینو نہ دور باری تی اشر ارے اف امو سلسلہ غاک یا مخلوق وفتے ختم کرے تو اینوں نا سرحال لندا مروے بس گونڈ گونڈ نمائیتا تھی مالی سائنون سرحال نا بجام ایت مروے اور داڑم بے دس بلہ سے سو بنا کاٹم تے تفو کے اورا تے پیری خلے کک دا بلہ نا پابو کی دان تسی اینوں نا سوچ ننا اندہ مس تو برے نا مجلس نا اولی کو شہر باگل نا کنڈا تاکہ شہر باگل اس بینفن نمائی او کانگوٹ والدانا نن نم ٹیلیفون کالاک میسیج آک داکو لوار مرے رے قادر آزاد ناگی چیننگا توار کلی میرا وانتے کین
ویلکم بیک سور والله انا بخیرت پانا مکلی انے نا دوستا تے راکی بننگ اٹیو چیلتن ایف ایم اشتا دوستی یوٹ نو ار جی ار جی منظور کیا زئی براوی مجلس تن ساڑی یقینا اینو نا مجلس تی نن کوشش کرون کہ نم تن دوی تن ما مچ باز لغوش تی تنک انتے کہ مون مجلس تو ٹیلیفون نن تن تادی کرے او سنگتی کتاو بلسے سو بنا کارٹون تے تفو کی اورات پیری خلی کا کہ دا بلنا بارا وٹ ننے ضرور پابو او گڑاس میسج مرے رکھ ولوف تے وار کے یا ٹیلی فون کال سلے کنا خیال پائے کہ سور ٹیلی فون کال سلے مختصر ان کے دیر نن تو نوار السلام علیکم السلام علیکم وعلیکم السلام دیر نن تو نواری وحید جان انتا لوالی دس نا کلو وسم بسوسو سی کنا نظر نا کلو ومز مگر اللہ پاک نی سک بالکل سو جان جواب کرے کنے آو بسو تو بالکل بالکل اچھا وحید جان اشیرو اشیر ری افینو پگ راجا تیت منظور جان باز کم مسونی دا ستم تقریبا کنا اندازے کرے ختم مسونی ارا وقت وچ کرے کوم کتے کین کرے تنا یو ماتی تنا کوم کین کتے ساڑی کرے سے ای جے کین پگ ختم مسنے کرے وقت کرے سکو نا شاید نا وقت دی مرورم لا گیڑا کہ اللہ کا انسان کوم سے مصیبت بس کرے تو کرے ور دی والا یا جنگ اس کرے کہ گیڑا اس کرے گا تھوڑا پوری شاوارے جی او پاور کرے گڈ اور دا گڈ کرے برامد مس سکے بجار مس سکے تو دا گیڑا کرے تقریبا ختم مسنو اشر تو ختم مسونی مسنے تقریبا کرے دا بجار فور دانا گڑا کرے سخاوت تو ختم مسونی لیکن انا بلوچ سن کے دا ہیم کلچر نہ کرے ہے موسی گڑا سے دنن ختم کرو یفق لیکن دا سے کرے نن مو مستی نسا نن دنیا تو ار چلنگ سانی مون کرے سترا چلنگ نہ میری نہ سوچ کی نگو تن تن کرے باو پیری سخاوت تک گرام کر سانی مون بالکل دانا سے وجہ شاید مخلوق نہ ہستی امرو کہ دس ہست مسو پیسہ کرے رکھ منظور جان است نی مرو سی مرو لیکن تین مسکین انہوں بندہ کے آئے تھے آئے تھے دے رہے شاید نہ ہو کنا مونا من انہوں بعض بندہ گارے نہ ہو کمٹ کنا کمٹ شاید بعض انہوں بندہ گارے کہ کس اگر است تو کس اگر گارے اس بھی توفیق کرے تو آئے تھے کین مرے کس تو یقین ہے نہیں تھی کیوں یہ نہیں سوچی نہ تو دا بعض جوانو سی لو سکے سیٹ اپ پس سکے اور تقریباً نا بھائی علاقہ تیر داسم دا دا گیا چلیں گی رہے لیکن نا شہر بازار تے دجڑا ختم مسن تقریبا الموس ختم مسن وقت پاس نہ کمی نہ وجغان نے مزید نہ ایتا تے نن لنک دا خاطر ان کپنا کہ وقت نن تو 5 بجے اس کانے خبر تے نٹ بالکل اسی جوان پروگرام اس اور کرے دٹ کے بجلی ان ٹرپ واز مسئلہ کرنے کی خیر وقت تو ارا ور دا کل مسئلہ کل مسئلہ بہر حال سلام دعا کہ انشاءاللہ کلاوات امرے رے دوی نہ لغوش تے نہ نن اندا مو کرے بالکل بالکل اشت شست اشتاد وشت دا موسی لوز زو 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 پاوا اشت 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 شست اشت شست اشتاد وشت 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 باز باز منتوار وی جان لک منتوار مخو مجلس نہ کرے بشقے اور مخو امبیدس کرے مجلس بے زیب لگی کا کرا وقت کہ مہربان اکبر رہے تو بلے سے سو بنا کاٹم تفو کے اور راتٹ پیری خلک دیر سے وحید جان جی مہربان اکبر میسج آتا کھلوا تھا نیما گانتے کہ کھلوا کے بسنو اور کھلوا کے روقت برے رہے السلام علیکم آر جی یوٹ عبدالحق مینگل منظور جان نہ شو باز جوان باز گچھی نے ہر وقت یہ کرے نا شو نہ انتظاری مرے وے یقیناً اتوار نہ دے دانگیں ان پر بیرنا شو نہ وجہان تو عبدالحق جان دانا میرا کو دانا خلوص ہے بالکل عبدالحق جان نینا نا سو جنا جواب صحیح تھی سنو سا قبلی کو بندہ عبدالحق مینگل نہ لک من اتوار لک تو روا کا بعض من اتوار نہ مجلس سربش خلق سر کل راج سلام پارنوس کل بینوکت سلام پارنوس تو نہ میرا نا سلام اکثر مسوراک
السلام علیکم آر جی یوٹیوب وحید لیڈی مجلی سر وقت امبر باز جوان باز گچی نے کنا میروانا سنگتا اسمال فرینڈز والا کنا سلام سر مری وحید جان نا سلام سر مستا اور بالکل سوجنا جواب صحیح تھی سنوز وحید جان لیڈی باز باز منتوار نا وحید جان کی نی سوجنا جواب رہی کرے سک نا لک منتوار لک تو رواک السلام علیکم آر جی یوٹ آفیس ظہور جتک کنا میرنا سلام اکثر مرے رکھ راشد جتک شمس جتک غلام احمد جتا کے امتیاز جتا کے اور بڈا تھا بٹ سلام رہی کریں اس نی حکمت جان نورزئی اور حاجی لال محمد جتک کے نے تو نام میرا نا سلامہ کنا میروان ظہور جتک کافی ظہور جتک سرما سرک نہ لک منتوار لک تو رواق بھلے سو جنا جواب اتنی تھا نسک بیرنا کلواک بسر دام بلو ای تسی باز باز منتوار نہ لک منتوار سلام دعا آداب امید ارے کہ نم کل جوان مرو رے اسمارٹ فرینڈز نا سنگتا جوان لش پش مرو رکھ او ای کرے اسمارٹ فرینڈز نا سے سائلنٹ ہو کرے خاموش ہو بنو کسے اٹھک آسما غمخوار برشنا خان رانی خان شو پرنس کے زیبائی اندن سمیا بے وفا پارینوس کے عہدے سلام مرے سمیا بے وفا پارینوسک او اندن کل تھے نا اسمارٹ فرینڈس والا تھے سلام رہی کرینوسک اور پرینوس کے غصہ انن یا غصہ کرین رہی او اندن پرینوس کی یوٹ آسما غمخوار نا لک منتوار لک تو رواک ای وحید زیب بنگلزئی وحید زیب بنگلزئی کوئٹہ کیچی بیگان وحید جان انتالوالی نیلم دراخہ جوڑو سک غنی جان تور ہٹ پرن شیرز بنی بوننے او ملک شفا بنگلزئی دا وقتا نے تو تولو کے مجلسی بنی گٹھیے تو باز باز منتوار نا ملک شفا ننا نے مغانم میرا نا سلام اکثر مرے رکھ وحید زیب نا لک منتوار لک تو روک امید کی ممستی مجلس اٹھے بش خروس اور مجلس پین زیب دار کرو سک السلام علیکم ایلو منتالا والینا یوٹ عابدہ بنگلزئی اسمارٹ فرینڈ زان بالکل عابدہ بنگلزئی نن آئیڈ نا جواب بالکل درست ہے نا بالکل نن جواب درست منے نا اور نی کرے صحیح جواب تسن سک لک منتوار لک تو روگنا نا سوچنا جواب تسنے نا آئیڈ عابدہ بنگلزئی او ولدان اس میسیجز بسونی ای وحید زیب بنگلزئی بالکل بالکل وحید جان وحید زیب بنگلزئی ہم ننا کرے جو جواب سوچنا جواب سنے تو منتوار ہونا بالکل وحید جان اندا دیا او بالکل دا چاچا سے اور دا درست کرے بالکل السلام علیکم ایلو منتالا والینا شو ہر وقت امبار کرے باز گچے نے سلام رے عابدہ بنگلزئی او کل اسمارٹ فرینڈز والا تھے ایوٹ آسیا بنگلزئی فرام اسمارٹ فرینزان آسیا نا میرا نا سلامہ کے کل میروانا تسکان کراڑس کا نا تواری نہیں گٹھی اموڑسکان سر مسوریک السلام علیکم آر جی یوٹ شمس جتک کنا میرا نا سلامہ سر مر آفیس ظہور جتک ہے بڈا تھا بڈ اور حاجی لال محمد جتک ہے تو شمس جتک نا میرا نا سلامہ سر مسورک ننا اور دوسرا میروانا تھے باز باز میں نتوار نا کہ مجلس اٹھے کلو رہی کرے سر بش خلقوس السلام علیکم منظور جان سر ولدان وحید لیڈی پارینوس کے کنا میرا نا سلامہ ایر خلجی ممتاز بکٹی اے جے بکٹی یہ سر مریر تو بالکل نا میرا نا سلامہ سر مس وحید جان نا لک منتوار لک تو رواک کہ نیتنا میرا نا سلامہ تھے رہی کرے تینا میرا وانا دوست آتے کن آندون مونی کلاوا سے کہ سلام دعا منظور جان امرس شونا ایون نے شکور ارمان مون اسٹاران شکور جان انتالا والے نیلم دراخہ جوڑو سٹیٹس اچھا کنا خیال سو جنا جواب ہے نی تنگ اٹھوس یوری ونا میسیج ولا خوانے ہوا تھی کہ ہن لکھا نسک اور انو نسنے نے اور ایلو سنگت سلام پر نسک بالکل بالکل سوچنا جواب بالکل درست ہے بالکل درست ہے شکور ارمان نا سوچنا جواب تھی سنوس نہیں بس گچھین شکور جان دانا مطلب دس کا دماغ نہ کاریم کے کہاں
آسیا بنگل زی سر ولدان انتو نواری آسیا بنگل زی پائے کی سمارٹ فرینڈ زان بالکل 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 ششمی کو نمبر آسیا بنگل زی آسیا بنگل زی دا وقت اس کا عبدالحق منگل وحید جان لیڈی عابدہ بنگل زی وحید زی بنگل زی شکور ارمان اور آسیا بنگل زی ننا سوچنا جواب سنو کہ بلہ سے سوونا کاٹم تی تفو کی اوراتی پیری خلیک دا سکا اینونا ننا سوچ او دا سا میسیج اس پیم بسنے السلام علیکم منظور جان سر ولدان وحید لیڈی کنا کنا سلام مرے ایر خلجی ممتاز بکٹی ایجی بکٹی آسما غمخوار عابدہ بنگلزئی آسیا بنگلزئی او وفادار سمیا مینگلے تو بالکل کس بے وفا کس وفادار برال وی جانا سلام اکثر مسورہ کے ٹیلیفون کال سورے نے دیر نندونی السلام علیکم السلام علیکم ٹیلیفون کال لگانے ہاں ٹیلیفون کال لگا سوس ولی ایت متوک انتے متوک یعنی خبر متو خیر میسیج آک ننتون برسا اننگ اچیو او دا وقتا کرے نن میسیج آتے آوار کرسا اننگ اچیو نمکن یقیناً گڑاس اشتیار ننتون دا وقتا اوفتے نن پلے کین او کنگوڈ والا ننوا میسیج آتے نن آوار کرسا کانا مجلس اٹی میسیج نہ وڑو ڈول دا دیکھ تینا موبائل نہ میسیج لکھو کا جگہ نہ روڈ سی این اشتش لکھبو اسپیس سے تبو تینا پینے تینا کلو لکھبو رکھبو چار چار ہفتہ سٹا برگ نیا سر مرک ویلکم بیک اسور ولدان بخیر اٹھپانا مکل مہروان تیرا کہ بننگ گٹھو چلتن ایف ایم اشتا دوشتی یوٹ نما آر جی آر جی منظور کیا زی براوی مجلس دوینا لغوشتی تو نوار نما کلاوا کم بننگ گٹھیو بلسے انونا سوچ بلسے سو بنا کاتم تی تفو کے اوراتیٹ پیری خلیکک دا بلنا پینے پابو ننے کہ دا بلے انت کے نوراتیٹ پیری خلیک بالکل اس ٹیلیفون کال سلے والا گوڑا میسیج آتا وار کیوا کہ دوستا تھا میسیج آک بننگ گٹھیو السلام علیکم وعلیکم السلام محمد اللہ خان ملا خیل کیسے ہو بھائی شکر اللہ پاک کا احسان ہے اور سناؤ کیا ہو رہا ہے اچھا کدھر ہو اس وقت کچلاک میں بالکل کچلاک منظر بھائی اچھا وہ آر جی جمروز خان کہہ رہا تھا آپ پشین میں ہو ادھر ادھر ہو بالکل ان شاء اللہ ابھی تھوڑا سا سردی ہے اچھا دیکھیے گاؤں میں تو لوگ ایک دوسرے کے کام آتے ہیں مدد کرتے ہیں کوئی بھی کام ہو سب اکٹھا ہو کر اس کو سر انجام دیتے ہیں آج کل وہ ہے سسٹم یا ختم ہو گیا پہلے تو آج کل جو ہے ہر ایک اپنے کاموں میں بہت زیادہ مصروف ہو چکا ہے پہلے ہوتا تھا جو آج سے پانچ انگلی نو ایکول ہے ابھی دیکھ پانچ انگلی برابر نہیں ہر جگہ میں ہر طرح لوگ بھی ہوتا ہے ایسے بہت زیادہ لوگ میں نے دیکھا ایک دوسرے کا بڑی ہیلپ کرتا ہے جیسے گاؤں میں چلا جائے شہر سے دور پھر کسی گاؤں والا ایک گھر والا نہیں لکھا پڑا ہو پھر وہ آس پاس چھوٹوں بچوں کو بھی پڑھا رہے ہیں ہمسائے لوگوں کے ساتھ بھی پڑھا رہے ہیں بالکل بہت بہترین اور کوئی پیغام بس آپ کو شخص میں بڑی جو پہلا خیال بھی نہیں رہا تھا بس جب آپ اٹینڈ کرا تھا اس ٹائم میں نے کہا کہ اچھا آپ بولے نہیں ہاں میں نے بولا چلو میں نے ہمت ہار گیا پھر آپ نے بولا ایک بڑے کے میں نے بولا چلو پھر ان شاء اللہ پہلا خیال پھر میرا ہو گیا پھر لگے میرے خیال چلو ٹھیک ہے یار کوئی سا بھی آنے والا سو اسپیشلی آر جے منظور بھائی منظور کیا بھائی آپ کے لیے آر جے انور شاہ کے لیے آر جے جمروز کے لیے حیات ملا خیل اعجاز ملا حکمت ملا خیل اینڈ آر جے علی شاہ خان کے لیے ٹھیک ہے بالکل بہت بہت شکریہ اللہ حافظ دا سکننا مہروان ننا دوست احمد اللہ خان برے نا میسیج جو کلاوا تھا کنڈا اورینا کی مہروان اک ننے ارا کا کلاو کرینو السلام علیکم آر جی یوٹ کبیر مینگل مجلس باز جوانے کبیر جان انتالا والے نا دراخ جوڑو سکنتو نوارے زائد شاہ مجلس باز شوکڑ بننگے ٹھیون بالکل کبیر مینگل ننا مہروان ننا سوجنا جوابی نی بالکل صحیح پارینو ساک اور پارینو اس کے اولی کو وار بشخل لنگے ٹھیوٹک تو کبیر جان بس اولی کو وارن تمیشہ بشغب و نی و زائد شاہ دا وقتا مجلس بننے گا ٹھیو رے نما لک منتوار لک تو رواک او کل سلام پارے نو رے بنو کاتے السلام علیکم اکرم شہدائی شہدائی گروپان بسونے اور تمانے اور پارنے بالکل بالکل اکرم جان نا جواب بالکل صحیح ہے اشتمی کو نمبرہ اکرم شہدائی بالکل اکرم جان نہ سوچنا جواب سنے باز باز میں نتوار اکرم جان اینو خبر فنتے کہ عبدالحق جان اولی کو دکا دا سوال نہ جواب تھے سر وقت وہ رد کرے کہ بھلے اینو دوستہ کہتے ہوں جس کا علی بھائی نواز بلوچ اور ریلو دوستہ تھام درکف کے رانگ یاٹو برال برسائی گٹھیو
نانا میروانا دوستا کورینا تھا کہ آہستہ آہستہ جواب اتسا کرنی اچھی ہو بعض منتوار نا اکرم شہدائی شہدائی گروپان کرے مجلس اٹ بش خلکو سر سو جنام نانا ورندی جواب اتسوس السلام علیکم ہیلوم یوٹ راشد جتک راشد جانن تھا لوالینا دراخ جوڑ اس جوان اس میں انٹائٹ تباک نہ سہی ہو مجلس ہر وقت ہم بار باز گچین باز جوان ای کرے مجلس نہ چس یلیں گے ٹوٹ سلام پارین اس حافظ ظہور جتک شمس جتک رشید کرد چونکا باسط کرد اور چونکا رضوان جتک چونکا انینگا کرے ابوب سفیان جتک اور سو جنا جواب بالکل بالکل ننا مہروان کرے صحیح تھی سنو سک داس ننا پھر نوشتہ کین نومی کو نمبر راشد جتک او اندن عالم مسرور کی استخوائی کرے نو سک تو کوشش کینا کہ عالم مسرور تینا مہروان دوست بنفنک آگے متف تو بشخنداری انشاءاللہ کوشش آنگ ننا مرور اللہ ان تعالیٰ والی شونا باز جوانے اللہ نے خوش دکھے اللہ نمیم خوش دکھے ایوٹ سپر اسٹار کنگ آف جانی نورزئی کنگ آف جانی نورزئی ان تعالیٰ والی لم نم بڑو رے دوستاک نما کھل بڑو نے مون اسٹار آن بالکل بالکل جانی نورزئی دہمی کو نمبر آ جانی نورزئی ننا سو جنا جواب ات سنے باز جوان باز خوشی مس ننے اوندن پرنس کی بابل جان نشیرس اور دادی پنا کرن کے وائسن اس تینا سنگتا تھا منسٹر والا تو انشاءاللہ کوشش کینا کہ بابل جان مطلب پی مجلس سے جائے انہوں نے مجلس بن فنن میں باز باز منت وار وحید زی بنگل زی سلام پارین اس نے کل خفتورو کا تھے سلام کل خفتورو کا تھے کل بنو کا تھے نہ میرا نا سلام وحید زیب بنگل زی سرمسک امید تھے کہ کل بنو رکھ اور نیکنم سلام رہی کرو رکھ باز باز منت وار اسور ولدان عابدہ بنگلزئی ننائیڈ فرام اسمارٹ فرینڈز آن پائے کے وہی سلام پارین اس نے وحید لیڈی ممتاز بکٹی آسیہ آسمہ سمیہ مینگل لائبہ اور کل اسمارٹ فرینڈز والا تھے تو نوام میرا نا سلامہ کل لینا کریرا دوستہ کو اسمارٹ فرینڈز والا اوفتے اس کا سرمسک باز باز میں نتوار او اسور ولدان سپر اسٹار کنگ آف جانی نورزئی فرام مون اسٹاران بالکل داس کرے ولدان ہم جواب رہی کرے نسنی جانی نورزئی ننا پن دہمی کو نمبر لکھانک او مجلس پارے نس باز جوانے او انو سلام پارے نسنی انینگا گچیننگا آر جی جمروز خان او بابل جان کی استخوائی کرے نس اور کل لیتے نا میرا سلام پارے نس تو نہ میرا نا سلام آک کل سر مسورک اسور ولدان شکور ارمان مون اسٹاران ایلم جان کنا ایس ایم ایس سے پورا شامل کتویس سلام کنگ جانی اکمت بخیرٹ پاوے کوئٹہ ٹی اور انن پلوشہ نورین نرگس رانو اور زید شہزادی اور کل مون اسٹار والا سلام تو شکور ارمان اخص کے میسج بسوس کرا کوشش تندہ مرے کہ اوار کیفتے یقیناً بعض وقت اندم مرے کہ میسیج کپا نہیں کرے بفس اور نیمست برے کا تو اندھا خاطرہ نمو میسیج ولدہ اورٹ وہ کرے مچٹ بسوس امو خص کے بسوس امو خص شاغان تھے اور مو نہ کرے او بتا ویسوس ننے اس کا سر مت ویسوس ولی داس میسیج نہ کرے پورف بس ننے سر مسک اور نن کرے نہ میسیج پورف خوانانک نہ میرے نہ سلامک سر مسورک تو باز باز منتوار نہ شکور ارمان جتوئی شکور ارمان جتوئی نہ منتوار کے کلوت تینا میرے نہ رہی کرے سائننگ اٹھیے او اندن سلام یوٹ شریف نورزئی شریف نورزئی انتالا والی لم تکڑاوس دراخ جوڑوس او نہ وف کنا علم شریف نورزئی سو جنا جواب وفق سلام پرین اس حکمت نورزئی جانی نورزئی دلاور دلاور لیڈی ابیب مسکان ارمان جتوئی او کل بنو کاتے اسے فارسی شعر سے مون اسٹار نہ پنا کریں خواہش سنوس تو ان شاء اللہ کوشش کریں مگر سو جنا جواب صحیح افق سوال نہ جواب اتنی کا تنوس کے بلسی سو بنا کاٹم تھی تفو کے اورات پیری خلائی کا دا مرو بلسی نہیں پارے اس کے دا کرے دوائی سودا کرو کو بلسے نہ اوف دا ونو بلسف السلام علیکم منظور جان یوٹ رشید کرد رشید جان تھا لوالینا دراخو جوڑ اس پینٹ ہیٹ شو نہ باز جوانے اور باز گچے نی شو نہ چس سیلنگ اٹوٹ سلام پارین اس نی آصف جتوئی مراد کرد حافظ ظہور جتا کے خلیل کرد او ثناء اللہ کرد داڑم بے دس بالکل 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 نانا سوجنا جواب سنے یازدمی کو نمبر نانا علم رشید رشید کرد رشید کرد منتوار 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 میرا وانک ٹیلیفون کال اصل ہے
السلام علیکم. وعلیکم السلام. من نن خپل منظور جان نو کرینا راکی دین او فون کال سی لګی پنګی. اوه حکمت الله جان نن بخیرت پانه ایلو مرنګ نن سکول نه بخیرت پانه تو ننم نه بخیرت پانه. باز باز من اتوار بس مسند نه مود مو تو ما کسره مچ ګراس کرے ما در آباد نه سایډ چکر مکر اگ مسرک تو باز مزه کرے لیکن یقین کرے دوست سنگت تا کمی باز محسوس کرے. تو حکمت جان اینو پگامو اشر لی و لچخنا یا داگڑا تاری افک ننا معاشرت ننا راجت منظور جان کلم بلائی دادی که ننا معاشرت اسپیشلی رشتہ داری که نن داگڑا غلط سمجھینا که ننا سی دوست سی یا سنگت سی پان کی بار ننا اورا چدا کاری می یا فلانی جاگر داو کمک کی نینا تکور انتای ننا دعا سلام او بندہ راتی تو راکی انگلیش بولی تو تعلق تی خیر ایلو بولی تو ننا او کالون اور امو حساب آتی چلنگی نا لیکن تینا باوز بھی رئی اور اخص کی ننا ورنا کاس پاس نا مستو بندہ راکو اتا رئی انا نمتانا او تیان دائی تا کیل کپانا کی بھئی نم وقت ستی اگر کاری مس مسکا بنا مس مسکا یو نلیچا غس یا مدد دست نمانت کر رئی دائی تا تیان مر مننگون انتای مر مننگون کل مستنال کنن دا محفیل تیس پول بانا بلکل تو کنا پول سی جی انسانیت نا خدمت اس اسپیشلی مون سٹار نا پینا شروع مسوی تو منظور جان اس بلڈ گروپ اس نا جوڑ کرنے گون تو انشاءاللہ راڑ کرے دا محتاج مجبور اک مرے اور اسپیشلی نا مون سٹار نا سنگت تک خاص کی پینم نن تو بننگ کرے تو تنن ویلکم پانا اور انشاءاللہ اوتا گروپ نمبر مرو انن تو اور باقاعدہ لسٹ مرو اراڑ اس غریب اس جتر ضرورت مرو تو انشاءاللہ دا مون سٹار اور خاص کی نا سنگت تک ویڈی لوم کو دا اوتا خدمت تک پیش پیش مرو باز گچینو کارے مسے باز گچینا بالکل منظور جان دا کنن باز بندہ اگنن تو مددم کرے اور نن تو الوالم کرے فائنل نن تیار نن بلڈ گروپ نمبر اور دا گڑا کی نن اثر کرے تو انشاءاللہ نن تو دنیا کے ہزار پیسہ خرچ کینا اور پھر نمون اگر کننگ پیچھس کپنا خرچ پھر نمون اگر ملک امیر اس لکھینا تو نن بھی فخر کینا فخر ہو جائے گا کہ کیسے غریب اس بہتر والا رکھائے گا کو پائے کہ 10,000 روپے 10,000 کم تو اف کنا دا کارڈ تخ دا گڑا یا امانت تخ کنا لمہ دا ٹیم بچی او کپد والا کے رنگ نہ پیسہ اچ باز اللہ پاک نے توفیق تے دانے کی اکیڈمی کے بنیاد اتخانو رے بندو اتخانو رے دانا کرے دا درخت اینو امتحانو رے دا بلو درخت اس مرے او ہر شارٹی ہر پاکستان نہ شارٹی نما کرے بندہ اک مرے رو دانے کی مونا دیر خوش آباد مرے رخص کی بنو کو انشاءاللہ مرو انا نا دے ترش یا نا جسم ٹراٹے مسکن دا خون مرو تو انشاءاللہ دا جرن بندہ تو شریک کروں انتا ایرا گڑا واسی کرے دتاری اسٹ پہ نہ خدمت کرنے دانا اجر اللہ پاک دا دنیا کی اتفاق دانا اجر کہہ رہے میں دنیا کی ملی کر اور دانا بلو نے کیو منظور جان نن تے نہ پنا کی تے نہ ار گڑا کی ہر کارے میں کینا لیکن دا کارے میں کرے انسانیت کی کروئی تم کی بالکل بنتوار بس مچ دوی نہ لگوش تے نہ وقت کم نہ تے ویڈیو کا کو کل کنا میرا نہ سلام ہے حافظ ضرور جب تک صاحب نہ خف کی بنو کو مون استان سنگت تک اللہ حافظ اللہ حافظ ننا مقصد اس کہ مچ دوی لوگ اشتے تن ولے وقت نن تنم کم اس کہ درستنگ دادی کہ وقت باز تیزی ٹریننگ اٹھی مسیجا تا کنڈا برے ورے وقت دیر السلام علیکم آر جی یوٹ نواز بلوچ بالکل نواز بلوچ ننا سوجنا جوابی نی بالکل صحیح سن سر سلام پرن اس کلے بنو کا تے او نکیب اللہ ڈسپنسر سلام پرن اس حافظ محمد اقبال سلام پرن اس او نامیرا سلام اکثر مسورا کہ نواز بلوچ نا باز باز منتوار کہ ننا سوجنا جواب سن اندون حسور ولانا کنگ آف جانی نورزی فرام مون سٹارن سلام پارنسنی رانو پلوشن نرگس ستارہ نایاب افغان سادیہ نورین شاوانی ملائکہ کاسی ورشا کاسی او شبانہ لیڈی سادیہ روشن او اندون شمین او شبانہ کاکڑ او زیڈ شہزادی زرتاشا او بینظیر زویا پرنسز شفیہ کول نبیلہ منورہ نورزئی اور تانیہ ملک شاوانی او برشنا او کل منسٹر والاتے بلو سلام اس سکا گدا کل اسے سلام رہی کی رکھ یقینا ننے میسیج تا کمی مفکا کہ جانی نورزئی وا منتوار نا السلام علیکم نینا منظور جان یو ٹلی بھائی علی بھائی بالکل بالکل پرینس کے بلے بالکل او بلے درست کرے نے علی بھائی دوانز دمی کو نہ سینس دمی کو نمبر اور علی بھائی کرے کنگ فضل او کل شاہین نہ تینا فرینڈز سلام پرینے تو نہ میرا نہ سلامک نہ پورا کر دے اس کا سر مسو علی بھائی نہ لک منتوار لک تو رواک
او اندون دا وخت کولوا ته ور کننګ چیو ټک یقینا بس وخت پاس باس تیزی تی بلسی کاټم دی تفو کی وراتی ټپری خلک بس اگر ایرا مسلمین چسکان ایرا مسلمین چسکا کس جواب سره کری تو صحیح کته ولا اندې وخت پاس کم نن تو السلام علیکم ارجی منظور کی ازی اسور ولله نه وحید لیڈی پای کې انو نا سوچ باز آسان او نن کری مجلس نه چسیلنګ چیونه ک او عالم نا شهر نن کین کوشش کینه کہ عالمی بنفین میں مطلب پین شعر ضرور جانو بنفین میں اندون دا شعر پینا کنن خواہشن اسنی ایر خلجی ممتاز بکٹی آسیا بنگل زئی عابدہ بنگل زئی پرنس علیم زین کاکر نا تو باز باز منتوار وی جان باز منتوار نا لک منتوار لک تو روک اسور ولدان اگین سپر اسٹار کنگ آف جانی نور زئی فرام مون اسٹار آن سلام پرین اسنی حکمت جان احسان جان شکور جان شریف ابیب مسکان دلاور لیڈی اور علیم او غونس بشخي او كل مونستر ولاتين امرنا سلام اكثر مسو سر مسو سر مسو راك غوندو کال سلينه ورنه کې دیر نن تون ساړي السلام علیکم وعلیکم السلام کیسے ہو منظور جان خیریت سے ٹھیک ٹھاک ہیں ممتاز بکٹی کیسے ہو بھائی آپ ٹھیک ٹھاک ہو الحمدللہ آپ کی دعائیں سنا خیریت سے ٹھیک ٹھاک ہو شکر اللہ پاک کا آپ کا تو تعلق گاؤں سے رہا ہے وہاں پہ لوگ ایک دوسرے کی مدد بھی کرتے ہیں ان کا جب ایک کام ہوتا ہے تو وہ اکٹھے سر انجام دیتے ہیں ادھر شہر میں آپ آئے ہو آپ نے یہ سسٹم دیکھا ہے ابھی تک بھی منظور جان الحمدللہ ہمارے جو علاقہ ہے نا جس جگہ میں رہتے ہیں ہمارے سارے رشتے دار اسی جگہ پہ ہیں جتنا اتفاق ہمارے قوم میں اور کسی میں بھی یعنی کہ اور قوم بھی یہاں پہ بہت رہتے ہیں اتنا اکٹھے نہیں ہے ہمارا اپنا دوستی ہمارا اپنا گیدرنگ ہمارے سارے اپنے رشتے داروں کے ساتھ ہے اور اکا دکا جیسے بھرا بھی ہو گیا پٹھان ہو گیا وہ پھر ہمارے ساتھ اتنا بیٹھنا لیکن ہمارے زیادہ تر آبادی سب لوگ اس چیز کو دیکھ کے خوش ہوتے ہیں تیار آپ لوگوں میں اتفاق بہت ہے ماشاء اللہ چلو بہترین بہت بہترین وقت ہمارے پاس کم ہے بس ہم تھوڑا سا آپ سے پوچھتے ہیں یہ الفاظ آپ ذرا جلدی سے دہرائے مکس مکسچر ان دو الفاظ کو ذرا دہراتے جائیں بہت خوب بہت خوب بہت بہترین تھینکس ا لاٹ جتنا بھی میں اتنا دینا چاہتا ہوں جتنے بھی ہمارے سمارٹ فرینڈ والے سن رہے ہیں جتنے بھی اور لسنر سن رہے ہیں ان کو بھی جو ہے نا میرا سلام دینا ہے اور انشاءاللہ میں بھی ایک کام شروع کر رہا ہوں جی جی یہ جو ہے نا کچھ ایسے بندے ہیں جو جو ہے نا فیک چیزیں بناتے ہیں یا فیک ایسے کرتے ہیں لوگوں کو تھکاتے ہیں نا جیسے ملوث ہوتے ہیں عام زندگی میں ادھر ادھر میں انشاءاللہ یہ جتنے بھی جیسے کچھ پروگرام آتے ہیں نا پکڑوانے کے لیے تو میں اس طرح کچھ کروں گا انشاءاللہ جس کے ساتھ کچھ ٹھگی ہو رہا ہے کسی کا کچھ فراڈ ہو رہا ہے یا کچھ کوئی بلیک میل ہو رہا ہے جی جی تو مجھ سے رابطہ کرے میرے سمارٹ فرینڈ والوں سے رابطہ کر لے انشاءاللہ اس کو بلیک میلنگ اس کو وہ جو فیک چیزیں وہ جو تو چل رہے ہیں انشاءاللہ اس کا وہ چیز ہو دور ہوگا اس کو پتا بھی نہیں چلے کہ کسی کو یہ کام کس طرح ہو رہا ہے بہت بہترین کام میرے میں اور میں وہی سے جو ہے نا سارے مل کے چیزیں کریں گے انشاءاللہ ہم اپنے کوئٹہ کے شہر میں جتنے بھی ہمارے لڑکے ہیں یا ینگ لڑکے ہیں لڑکیاں یا ہمارے بہن یا بھائی ہیں جو اس چیز میں جو ہے نا تھوڑے بہت پریشان ہیں تو ہم ان کی پریشانیوں کو انشاءاللہ اپنے سمارٹ فرینڈ کی طرف سے اور انشاءاللہ سب چیزوں کو پریشانیوں کو ان کے دور کر دیں گے بہت بہترین اللہ پاک آپ کو توفیق دے انشاءاللہ ہم دیکھیں گے آپ کا بھی کام اور یہ جو ابھی آپ نے پودا لگایا ہے اس کو بڑا ہونے دو تاکہ لوگ آپ کے نام سے بھی وہ ڈرے وہ فراڈ نہ کرے ٹھیک ہے انشاءاللہ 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 اللہ کی مدد ہوگی تو انشاءاللہ سب کام آسان ہوں گے چلو تھینکس الاٹ اللہ حافظ نیکی نہ کرے مراڑی کی مرے اراوڑ اٹ کی مرے بائی دی کی مرے ساکائے میسیج اتا کنڈا برے السلام علیکم آر جی یوٹ مہیم خان مجلس سر وقتم بر باز جوان باز گچینے کنتو نوارے عدیل آمد اکیل آمد بی بی مازے بی بی سہرش بی بی شائستہ بی بی نازنین سلام پارنوزنی فرحان جانے او نام میرا نا سلام اکثر مسورک فرحان جانے تو باز باز منتوار ننا دوست مہیم خان اسور ولدان بسن تو حکمت نور زئی حکمت جان انتال والے نا اللہ اس نے او سوچنا جواب پارن اس بالکل حکمت نور زئی نا پینے ریکارڈ چاندمی کو نمبر حکمت نور زئی او پارن اس کے اس شہر اس مرے امر کے شہر اس مرے او حافظ ظہور جتک نہ پینا علی بھائی نہ پینا او ننتو نوارے شکور جان پیر جان میر نور دلاور لیڈی اور ابیب مسکان تو مہربانہ دوستاک
اسپین کریکولوز بسونه یوت آشیا بنگلزی فرام اسمارٹ فرینڈز ان سلام مری ممتاز وحید عابد بنگلزی سمیا منگل او سمی نادان نادرا پرنس علیم او کل اسمارٹ فرینڈز والا تین امیر نا سلام اکثر مسو انی نے مروانہ دوستا ک بس وقت باس تیزی ارت دینگا یقینا داڑے بننگ او ننا تولنگ تو نوار وقت اندنگ درنگا کنے خبر تمی توک انو نا مجلس بیر انداڑی ایسر مننگ چی او ارامی روانہ کلف کرے رکھ افتہ لکمی نتوارا کو افتہ کلواتی نے نوار کرنی گیا چونک اور گڑی کو کلاف کرے بسونے دینا بسونے کے وحید جانا اور اندم پائے کے وحید جانا پارے نہیں کندار نیکنگ اکارے میں ارادے کی ممتاز بکٹی شروع کرے نے نن اور تو نوار اونک اور نن کرے انشاءاللہ ارا کہ نیکنگ اکارے مرے وحید جان نم کل دوستہ تو وار مرے تو دا کارے مونا کھائی کک تو اینو نا ننا سوچنا جواب نن میں پان کہ بلے سے سو منا کاٹم تے تفو کی وراتی پیری خلے کک جی او دا بلے کرے دانا صحیح جواب سنو عبدالحق منگل وحید لیڑی عابدہ بنگلزئی وحید زی بنگلزئی شکور ارمان جتوئی یاسیہ بنگلزئی کبیر منگل اکرم شہدائی راشد جتک جانی نورزئی رشید کرد نواز بلوچ علی بھائی اور حکمت جان نورزئی دا بل جاروئے جی او چاچا سسکا رانا کے جو جنا جواب ننمت سنک تو مہربان دوستا کہ ہے نونا مجلس انداڑی منتوار اٹھے تینا خواجہ آر جے خالد بلوچ صاحب نا کہ انہوں نے مقدس اور گٹ سرٹ ولہ نے نواز بلوچ نا سے کلوز بسنے تو نواز جان نہ لکھ منتوار نہ کلو گٹ سرٹ ولہ بس کرا کلو ری کرس نہ منتوار آر جے خالد بلوچ صاحب نا کہ انہوں نے مقدس اور منتوار اٹھا کہ تینا کمکارا تھا عمران جان نا او اندن منتوار اٹھ زیاد احسن خان نا او منتوار اٹھ تینا ایڈی لمتا کہ انہوں نے مجلس سٹ ننتو نوار کو پتیسو جکسلی سو بشخل کو مجلس سے زبدار کرے رکھ برو کا مجلس انشاءاللہ مرے کتوار نہ دے امو وقت اسکان تین آرجے منظور کیا زی موقع لیتے بو اللہ ننا نما کلان نگوان گوٹ سرٹ کن تو دا وقتا شازیہ خوشک نتوارت شہر ساری بابو کی بنین شازیہ خوشکی